يشيني يا دولا چودری طارق گجر صاحب چودری ناظم صاحب چودری خالد صاحب منشی غفور صاحب انہاں نی چاہت ہے اور ساڑے عزیز برائے راجہ فیصل صاحب راجہ کالا صاحب انہاں نی چاہتی اور راجہ رضوان یوسف صاحب وافینڈی راجگان اور راجا سوہیل امین صاحب دوستان نیچاہت ہے خصوصا دولا بھائی نیچاہت نال انہیں نیچاہت نال پسند نال ایک چھوٹا جا ایٹم پیش کرنا اسی کلیاں تر تھک گیا اسی کلیاں تر تھک گیا او رب ان پہ سنگت بنا دے جیڑا انگلے پکڑ کے نال ٹورے جیڑا سمجھے سبق وفا دے اسی دنیا دے چکراں نوں سمجھ دینا او اسی لوکاں سچے سادے جڑا ہس کے شہید نوں جی کہندا اساں خادم یار اناں وے جڑا ہس کے شہید نوں جی کہندا اساں خادم یار اناں دے دولے بھائی دی چاہت نال دو چار ایک بول نوے نوے یار تھی توبہ میری توبہ سونے آدے پیار تھی توبہ میری توبہ او نوے نوے یار تھی توبہ میری توبہ سونے آدے پیار تھی توبہ میری توبہ او سونے آدے ہائے سونے آدے پیار تھی توبہ میری توبہ توبہ میری توبہ کہاں بنی اُتے پیدا اے پوچھ میرے دل کو لوں کنا کفا کفا رہنا پوچھ میرے دل کو لوں کنا کفا کفا رہنا نمے نمے یار تھی بات میں نمے یار تھی توبہ میری توبہ سونے آدھے پیار تھی
توبہ میری توبہ توبہ میری توبہ توبہ میری توبہ کوئی کچھ دا کوئی کچھ دا گلا سودا بچک دے پر جے بچ چنہ کوئی کوئی پاس ہوتا بچک دے پر جے بچ چنہ کوئی کوئی پاس ہوتا نمے نمے گارت بوٹ میں نمے گارت توبہ میری توبہ توبہ میری توبہ توبہ میری توبہ کوئی رستہ میں روس گیا کوئی رستہ میں کوئی رستہ میں روس گیا بچھوڑا سجنا دا توبہ میری توبہ کوئی چٹیاں میں دودھ گایا چنگی پتی جندڑی نو مایا پر زنے دودھ لو چنگی پتی جندڑی نو مایا پر زنے دودھ